እያ ሓይሊ ናይ ፀጋ መልእኽቲ ድብል ክንርኢና እግዚኣብሔር ይመስገን። ሎም መዓልቲ ሓይሊ ናይ ፀጋ መልእኽቲ ድብል ክንርኢ ኢና። ግሎሪ ቱ ጋድ። ጋድ ኢዝ ጉድ። ዋይ ንምንታይ ኢና ፀጋ ንብል? ንምንታይ ብዛዕባ ፀጋ ክንዛረብ ኣድሊና? ንምንታይ ዘረባኹም ብጨው ብፀጋ ዝተቐመመ ይኹን? ከምዚ ደንቢብኩም ቀደም ዘረባኹም ብጨው ብፀጋ ዝተቐመመ ይኹን ክበሃል ከሎ ሰላም ሓወይ፣ ሰላም ሓፍተይ፣ ካባኽ ንላዕሊ፣ ካባይ ንላዕሊ፣ እስኻ ካባይ ንላዕሊ፣ ካባይ ትሕሾ ዝዓይነቱ ሓለፋይ ገለ ከም ንብሎ ከምኡ ዓይነት ጥበባት ቃላት ምጥቃም ይመስለና ድኹ ብጣዕሚ ኣዝዩ ቀታል ቀታል ኢልዎ ደሎ ቆሎሴ 2:18 ኣጉል ዝኾነ ትሕትና ሓደ ኳ ዓስባ ሓወት ኣይዘረፍኩም ኢልዎ ደሎ። ፌክ ሃምብልነስ፣ ፌክ ሃምብልነስ ድዩ ተረዲእና ነር? ብፀጋ ተቐም ዘረባኹም ብፀጋ ይኹን። ሎም ምሸት እንሪኦ ሓይሊ መልእኽቲ ናይ ፀጋ። ዋይ እግዚኣብሔር ንሰባት ብፀጋ ይፅውዕ። ንምንታይ እግዚኣብሔር ብሓይሉ ይፅውዕ? ንምንታይ እግዚኣብሔር ብክእሎት ይፅውዕ? ንምንታይ ከምኡ ዓይነት ትረኒንግ ገይርና ኣንደበቱ ክንጥቀም ኣፍቂድልና፣ ኣፉ ክንጥቀም ኣፍቂድልና፣ ከምኡ ክንዛርብ ደሊልና? ዋይ ናይ ፀጋ መልእኽቲ ንምንታይ ድላይነቱ ዓለም? ሎሚ እዚ ክዛረበኩም ናይ እግዚኣብሔር ቤተሰብ፣ ቤተ ክርስትያን ናይ እግዚኣብሔር ፀጋ እንተትሰብኽ ነራ ቤተ ክርስትያን ክብል ከለኹ ኩሉ ጠቕሊ ዩኒቨርሳል ቸርች እየ ዛርብ ዘሎ ኩሉና። ጥራይ ትሰብኽ ነር ጎይታ የሱስ ዝቕበሉ ሰባት እንበዝሑ ነይሮም። ካልእ ኣብ ቤት ኣምላኽ ዝፀልዑ ሰባት እንበዝሑ ነይሮም። ዝደክም ኣይምረኸብናን ይነው። ሎም ምሸት ንምንታይ እዩ እግዚኣብሔር ሲ ናይ ፀጋ መልእኽትታት ዝለቅቕ? ዋይ እግዚኣብሔር ንሰባት ብድኸሞም ዘይፅውዖም፣ ብስንፍንኦም ዘይፅውዖም፣ ብሓጢኣቶም ዘይፅውዖም ሓይሊ ኣለዎ ናይ ፀጋ መልእኽቲ። ንምንታይ እግዚኣብሔር ከምኡ ገይሩ? ለምሳሌ ሎም መዓልቲ ናይ ፀጋ ልኡኻት ወይ ናይ ፀጋ መልእኽተኛታት ደይኮን ናይ ፀጋ ፅዋዓት እንሪኦም ኩልና እግዚኣብሔር ይመስገን። እያሱ 24:1-5 ብዛዕባ ሓደ ኣብርሃም ድበሃል ታሪክ ወይ ኣብርሃም ድበሃል ሰብ ኣብኡ ንሱ እንዳ ጣዖታት ደምልኹ ዝነበሩ ጋኒን ሰይጣን ደምልኹ ዝነበሩ በልዎ ጣዖታት ምራኽ፣ ጣዖታት ስግደት፣ ጣዖታት ኣምልኾ ኣብኡ ዝነበሩ ሰባት ኣምላኽ ክሰግድ ከሎ ርእዎሎ ንኣብርሃም ኣምላኽ ነብኡ ርእዎሎ ኣምላኽ ንማለኽቲ ንመናፍስቲ ሰግዱ ከም ዘለዉ ርእዎም ኣሎ። እግዚኣብሔር ግን እንታይ ኢልዎ? ኣነ ናብ ዘርኤካ ኣቢልካ ውፃእ። ዘፍጥረት 12:1-6 ዓብዪ ህዝቢ ክገብረካ እየ። ብዘይ ዋላ ሓደ ዓብ ዘግብር ነገር ዘየለ። ኣብርሃም ፕሮፌሽናል ኣይኮነን። ኣብርሃም ኖርማሊ ናይ ሰይጣን ኣምላኻ ይብለካ ኣሎ፣ ናይ ጣዖታት ኣምላኻይ ፕሮፌሽናል ኣይኮነን። ህያው እግዚኣብሔር ሎም ምሸት ከምዚ ኢለኩም ኣለኹ። ኣምላኽሲ ቤተ ክርስትያን ኣይኮነን። ኣምላኽሲ ሰበኽትን ኣገልገልትን ኣይኮነን። ኣምላኽ ናይ ገዛ ርእሱ ባህርን መንፈስን ዝወነነ ፈጣሪ በቂ። ናይ ገዛ ርእስና እግዚኣብሔር ክንሰርሕ ኣይንኽእል ኢና። ሕጂ ሰባት ሪኢኹም ናይ ገዛ ርእስም ዲያብሎስ ናይ ገዛ ርእስም እግዚኣብሔር እንዳሰርሑ እኮ እዩ። ኣብቲ ናቶም ሙድ እትዮም ኮዝር ወደል ደሎ እግዚኣብሔር ቁጥዕ ስለ ዝመስሎም ይቆጥዑኻ፣ ዓብ ስለ ዝመስሎም ሰይጣን ከዓ የቃግኖም ዝዛረብሉ ሰይጣን። ከምኡ ግን ኣይኮነን ቅዱሳን። ሎሚ እዚ ይዛረበኩም ኣለኹ። እግዚኣብሔር ኣምላኽ እዩ። ኣነ ኢሉ ምልክያ 3:6 ሰብ ኣይኮንኩን። ናይ ሰብ ኣቲቱድ ናይ ሰብ ስፒች የብሉን። እግዚኣብሔር ናይ ገዛ ርእሱ ኣንደበት እዩ ዘለዎ። ከምዚ ኢሉ እግዚኣብሔር ተዛሪቡ። ኣስተውዕሉ ዝቓል እዚ ኣነ ኢልዎ ንዝረግሙኻ ክረግሞም፣ ንዝባርኹኻ ክባርኾም። እንታይ ስለ ዝኾነ በኣኻ ዝመፀኒ ክእልኒ ኢልዎ። እንታይ ስለ ዝኾነ ጣዖ ስለ ዘምለኸ? እንታይ ስለ ዝኾነ ሰይጣን ስለ ዘምለኸ? እያሱ ረእይዎ ድሕሪ ነዊሕ ዘመን እያሱ ይነበረን ታሪኩ ከምፆ ከሎ ግን ኣብ እያሱ 24:1-5 ረእይዎ ኣብርሃም ምሰብኡ ኮይኑ ጣዖታት የምልኽ ነይሩ። ከመይ ገይሩ እግዚኣብሔር ይጣበቀሉ ኣሎ? ንዓኻ ዝረግመ ክረግመ እየ፣ ንዓኻ ዝባርኸ ክባርኸ እየ፣ ህዝብታት ክገብረካ እየ፣ ከፍርየካ እየ። ፎር ዋት ሪዝን? ዋላ ሓደ ዳስ ዋት ይኮል ፀጋ። ፀጋ ምስ ገንዘብኩም ምተሓሓዝ የብሉን። ፀጋ ምስ መልክዕኩም ምተሓሓዝ የብሉን። ፀጋ ምስ ቅድስናኹም ምተሓሓዝ የብሉን። ፀጋ ምስ ህይወትኩም ምተሓሓዝ የብሉን። ፀጋ ምስ ውዕሎኹም ምተሓሓዝ የብሉን። ፀጋ ናይ እግዚኣብሄር እዩ። መፅሓፍ ክዛረብ ከሎ ፀጋ ብኣምላኽ ዝኸውን ዘረባ እዩ። ብኣምላኽ ጥራይ ዝኸውን ሓሳብ እዩ። ብኣምላኽ ጥራይ ዝኸውን ስራሕ እዩ። ፀሓይ ፀጋ እዩ። ዋላ ሓደ ይክፈላኒ ምንጩ እግዚኣብሄር እዩ። ዝናብ ፀጋ እዩ። ዋላ ሓደ ይክፈለኒ ምንጩ እግዚኣብሄር እዩ። እምበኣር ፀሓይን ዝናብን ኣብ ማቴዎስ 5:44 ንፃድቃን ጥራይ ዘይኮና ንሓጣን ኮላይ ንሰናይ ዝገብሩ ጥራይ ዘይኮነስ ንኽፉኣት ከማን የፅሕያኤን የዝንባኤን። ሎሚ እዚ ክዛረብ ግሬስ ሓይለ ኣለዎ። ሰብ ብጉድለቱ ክትመፁ ይፃወረካን እዩ። ብድኻሙ ክትመፁ ኣይክእሎን እዩ። ብጎንታቱ ወይ ድማ ዓቕሚ የብሉን ብትብሉ ኤርያ ክትመፁ ዓንፃዓንፆ ንግዜ እዩ እምበር ክብቀለካ እዩ። ኣምላኽ ፈላጥ ስለ ዝኾነ ንሰብ በዚ ኤርያ ዝኮነ ድመፆ ኣምላኽ ንሰብ ብዘተሳኣሉ መገዲ ብፀጋ እዩ ዝመፁ።
ስለዚህ ልዎ ንስኻ ኢልዎ ኔሽን ክትከውን ኢኻ ኢልዎ ማ ኣዚል ፍራድ ያ ኣይ ናይ ፕሮፌሽን ኣይ ናይ ፖለቲሽያን ኮይኑ እዩ ነይ ናይ ንፕሬዘንትነት ተሓፂ ይበሃል እዚ ኣበይ ናይ ስኩል ኣንከይዱ ምንም የለን ኤዱኬሽናል ኢሹ የለን ዝኸዶ ትምህርቲ ቤት የለን ትሬኒንግ ዝገበሮ ፖለቲካ ኢሹ የለን ከመይ ገይሩ ናይ ኔሽን ኣርሓ ኸውን ሰብ እዚ ኔሽን ከመይ ገይሩ ብፅዋዕ ጣዖ ደምልኽ ፋይናል ክዛረበካ እምበኣር ኣብርሃም ተባሂሉ ዓርኪ እግዚኣብሔር ተበልኩካ እንታይ ምበልካ ስምዓኒ ዓርኪ ፍሬንድ ኦፍ ጎድ ናይ እግዚኣብሔር ዓርኩ ኮይኑ ብርሃም ዓርኪ እግዚኣብሔር ትንቢት እስያስ 43 ፈታዊ ፈታዊ እግዚኣብሔር ኢልካ ፈታዊ እግዚኣብሔር ኣብርሃም ነቢ ተፀሊልካ ጥራኢኻ ጌራር ንጉስ እወ ትፍወስ መሃነት ካብ ቤትካን ካብ ዘርእኻ ንድወፅእ ነቢ እሞ ኣብርሃም ይፀልየልካ እዋ ኣቶም ሰባት ትንቢት ስቅ ረአይዎ በዓል ዳዊት በዓል ኣብርሃም ዋላ ተፀለዩስ ኣይሰምዕኒ ኢሉ ሳዕዲ ፍክር እግዚኣብሔር ከም መፈከር ገይርዎ ማቴዎስ 8 ምዕራፍ ረእይዎ ኣብ ሰማይ ከማን ነትሮ ማኡ ሰብኣይ ካብ ሰሜን ዶብ ምስራቅ ምዕራብ ብዙሓት ክመፂኦም ምስ ኣብርሃም ይስቅ ኮይኖም መኣዲ ቅረብኦም ኣብርሃም ሉቃስ 16 ረእይዎ እግዚኣብሔር ኣምላኽ ንክርስቶስ የሱስ ኣምፅኡ ናብ ሕቑፍ ኣብርሃም ከም ዝኣተወ ትድኻ ዝዛረበሉ ኣብርሃም ሲ ቶፕ ስሙ ፅዋዕ ኣሎ ድሕሪ ባይትኡ ክነግረካ ሂ ሃድ ናቲንግ የብሉን ካብ ቤት ጣዖት ወፂኡ ምንም የለን ድሕሪ ባይታ የለን ደቂ ሸውዓተ ካህናት የትብል ኣደይ እዚ ሓደ ካህን ከማን ቅድሚ የለን ኣብኡ ጣዖት ኣምላኻ እዩ እንታይ ዳ ባሃል እዚ ፀጋ ታ ዋት ኮል ግሬስ ፀብለል ዘብለካ ፀጋ ምንም ኢፈርትለስ ዝኾነ ላይፍ ፕሊስ ኣብ ፀጋ ተወከሉ ኣብ ፀጋ ተፀግዑ ክትባረኹ ተምፅዎን ትገብርዎ ነጥብታት ብምሉእ ከትርፈካ እዩ ወረ ናብ ተስፋ ምቁራፅ ከምርሓካ እዩ ኣምላኽ ክበፅሓኒ እግዚኣብሄር ድምፁ ከስምዓኒ እግዚኣብሄር ክባርኸኒ ክገብሮ ዝግባእ ኣሎ ተባሂሉ ትሰምዖ ስብከት ተዳህዮ ትምህርትታት ተንቦ መፅሕፍታትን ትከታተሎ ቪድዮን ከትርፈካ እዩ ከትርፈካ እዩ በቲ ሓደ ሳይድ ከዓ እዚ ስለዝፀለኹ ስለዘይፀምኩ ስለዘይተለወጥኩ ክገብሮ ዝግባኣኒ ኣሎ ስለዘይገበርኩ በረኸት ኣምላኽ ድምፂ ኣምላኽ ጠፊእኒ ተልካ እዚ ከዓ ከሲርካ ክልቲኡ ክኸውን ኣይክእልን ኣብርሃም እንታይ ነይርዎ ክንብል ኢና ኩልና ትንቢት እስያስ 51 ካብ ሓደ ክሳዕ 3 ነንብቦ ትንቢት እስያስ 51 ካብ ሓደ ስጋዕ 3 እስኪ ፖስት ግበርዎ ቶም ፖስት ግበሩ ማድያስ ተረቬጋ ታሳ ከራይደ ማይ ሎር ኣብ ትንቢት እስያስ 51 ካብ ሓደ ከምዚ ይብል ኣቱም ንፅድቂ እትስዕቡ ንእግዚኣብሔር ከዓ እትደልዩ ፅምበሉኒ ናብቲ ተፈንጫሕ ክምሉ ከውሒ ናብታ ተኩዓት ክምሉ ኣብ ጉድጓድ ዒላን ኣስተውህሉ ሓደ በይኑ ከሎ ፀዊዐዮ ባሪኸዮን ኣብዘይሕዮን እዮም ሞ ናብ ኣቦኹም ኣብርሃም ናብታ ዝወለደትኩም ሳራ ተስተውህሉ እንታይ ይብል ኣሎ ፅድቂ እትደልዩ ሰባት ኣለኹም ካብ ኣምላኽ በረኸት እትደልዩ ሰባት ኣለኹም እወ ካብ ኣብርሃም ተምሃሩ ብለኩም ኣሎ ካብ ኣብርሃም ፀሎት ኣይኮንካ ትምሃር ካብ ኣብርሃም ፍሉይ ሰብ ምዃን ኣይኮንካ ትምሃር ካብ ኣብርሃም ዋላ ሓደ ናቲንግ ጣዖት ትሸትት ሶሪ ሰይጣን ትሸትት በቂ ጣዖት ምምላኽ መዞር 106 ነጋንንቲ ምስጋድ ይኮ እዩ ዝብሎ ቀዳማይ ቆሮንጦስ 10 ምዕራፍ ርእዩ ዋላ ፍቅዲ 20 ኣብኡ ከዓ ንጣዖታት ሰብ ድበልዑ ዝሰግን እዚኦም ብድሕሪኦም ጋኒን ኣሎ ኮ ይብለካ ከም ዝበሉ ትውከሉ ነዚ ኮይና ተቢዕና ኣነ ብርሃን ዓለም ኦሻዳድያ ካስተ ኣነ ጨው ምድሪኤ እው ሳባድ የሃላፋ ርእሲየ ጭራይ ኮንኩን ኣይናይ ካምፓኒ ኣለካ ዋላ ሓደ ገንዘብካ ክንዲ ኣሎ ባጀት ኖል ዚሮ ስራሕ ኣለካ ዶ እየብለይን ቋንቋ ተዓደ ትኽእል ዶ ኣይክእልኒ ወረቐት ኣለካ ዶ እየብለይን ከመይ ኢልካ ዳ ርእሲየ ትብል ኣለካ ግሬስ ምንም የለን ናይ እግዚኣብሔር ፀጋ ተወኪልካ ጥራይ ኣብ የማነይ ኣሻሕ ኣብ ጥቃይ ኣእላፍ ይወድቁ ኣብኣይ ዝበፅሕ ክፉ የለ ኣይታኸስኒ ኣይድቅስኒ መንገደይ ንቅድሚት ንላዕለን ጥራይ እዩ ኦ ብራታድ ይፈሪ ፍረይ ነባሪ እዩ ውሉድ እግዚኣብሔር እየ ካብቲ በዓሎም ዘሎ ኣባይ ዘሎ ይብርትዕ እንዳበራህኩ እየ ዝኸይድ ነገረይ እዋ ራሳ እንትኹንካ ዳ እንታይ ተወኪልካ ዋላ ሓደይ ዳ ዋእት ኮል ግሬስ ናይ እግዚኣብሔር ፀጋ ዝበሃል እዚ ፀጋ ኣምላኽ ዝበሃል ትርጉሙ ቃል ብቓሉ ፀጋ ብኣምላኽ ወገን መበገሲኣ ኮይና ምስ ናይ ዋላ ሓደ ምትሓሓዘ ይብላ
نزي قبؤم سبات زرب زربة نزي قبؤم نزي قبؤم سبات دسمع دهاي الأجاريا أقبأنا نكوي نحنا نمو تقبي إن حدا precious دخونا حدا ودو إنك ودو نجزي أبير أملاك كريستوس يسوس مجا ندباتنا دحر حبريتا خلطسليو هيوات كازلوت ناب كريستوس يتأمنت أميو تمرت مسحف كدوس كيف رونك تمهارو تدليو بغلطة مقادي تمرتي كتكاتاتولو تخيلو اتقدم عي بمقادي إيميل ناب kevronministryschool@gmail.com نايمم هاد ليتكم مثل أكم بدمتن صحفون استدالوة تمرتي ناب إيميلكم يسدادلكم اتقال عي بمقادي دحركز kevronministry.com بممزقاب كتمهارو تخيلو نزبالة حابريتا أب سكرين زلو تليفونات دولو لنا بزي أقل قلوت استباركم مو حابيركم بمدقات نزي أقل قلوت كتعيو مالت partnership كتكونو اتدريو أب kevronpartnership@gmail.com صحافو لنا ويكا بزن تليفونات توقسونا بحواري حنشيم تداليو زلقاء فيديوتات بأقو متان كمتساكم نزاك أي صندوق وي نزا دول تقوقو منم نابانا دومت مخنياس يبولم ريزنا بلاي كنا نحنا تلاعت املاك دي بلاك رومي حموشته كاب حارس قاع سرت دخومات حق املاك زين فتصم تلاعت خلنا نودلي اخويلك نابانا دومت كريستوس اينو برون كريستوس مني صقا تيتوس كليت عسرت حارس اب عسر سلسل صقا املاك تغليتي نخل مدحنا انت نسوت دفعن على موتو ميتن كحنا ابزع علم بتنكاين بملوخن كنا بري مهرنا كريستوس نابانا دومت يبول لو مشات أبزوجو بعيد اللهم سبعة. نايت أجمل أختي حيلة على وعد بالدنه. ولا حنتي أنت كواليفيكيشن على لكم صوم. قدامك قرن صح. بس كأحد رأيوه. أتم حواتكم ناس أو عتم وتم الكوتس. سكتم الكوت نبغ. ويتا تقبلكم ولس بلح تخونكم يخون. نرقصوا أنا سبان نرقصي فليت ألا عينة ولا نجار له. ناي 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 ناي. نحنا بمسرة إفيسون ربعي مرة عسر شو عتن عسر شو منتن. أمرنا تلميتو. دونزوزات مجد سيطان خيد نبرناينا مسارت افيسون كليتا غاب حدا غسا اربعة تغا اب تحت قزاء السيطان دزوران ناز نبرا سيغان از دفع ناز نبرا رخوصات فترة ديكونا كم ريكون انت حاجي ولا حدا نمتحادو نقريل نايت اقاط او دمت امتي الو كو مسا اربعة عسر ديشتا اني اكو مجم مرافك اراكم نسخو ما يكون كومن وانقلوان عسر تحومشتا انو كو ادل لكم نسخو ما يكون كومن رومي عسرت ربعة عندك إسرائيل كحجي يوم أنا إلي العلاق صعجي أداو يزرقحت بيوم الله خلقك سمجن سيطان قبول له تسأقى مالت نزي قبو أوسب زوهاب وبات نزي قبو أوسب زرب زربا أبراهام والحنت يبل حجي درو أبونا أبراهام كنولو جميرنا ولاب زربانا أبونا أبونا دي كونس يدلكم دلو زر إناخن كون زين من يسبي أبونا زي كونس أبتاريخ ناتك زرقي كمزجبن كزجبن ديت أفكر له حدا طاقة ملخينه حججن تاريخ قينوس السوسي إيه أبويه خنول بقينا زرع إبراهيمنا نبدأ لنا سوسي أجزي أبيهر بس أجد تاريخ غير كله أجد بحالس أجد بحالس لو ممشت قبل الله أبزوجوا بقى زلهم سبات من أختي ألن دس سند أبلن بس أجد يخم زد حنكم ترى يكونكم زبل دلخ بس أجايكم تنبرو، أب إدكم، أب بيتكم، فوس أملاك كمتس، بركة أملاك كمتس، لو تن عبيتن، مسجارن كمتس، ولا حد ناتكم نجار أيد اللي نيو، هنتي أهواكم تدلله، yes it works بل، أشين دالي فريديا، سمعان، إفيسون كلت شموتن شعبتن، بأمنك بس أجايكم زدحنكم، زخا، وبت أملاكم بركة بخاتكم أيكونن، ودي من دا. أبتدخلك لنا فيرشن تايدي بل نسخاتكم نتتأجى بمؤمنيكم دحينكم أو كابي دحينا كابستاف على لي والفتات كابترتر كفرحات كابحاتات كابزل على ما قط عجز أبير كابزل لون زنبرن زمت بملو كفو زبلة دحينا دا وات يكون سوزو S O Z O وي سوتوريا S O يا T O R I A سوزو وي سوتوريا نجريك الكوينو مدحان كاب زدنيو بومول ديحنكم لكم whatever it is كاب كورونا فيروس ديحنكم ازي ابقم متاعتيو كاب ايبولا ديحنكم كن الزارة بولو ترى ايزال للنازي تا
كاب زيد حنكم ونجر يلا بحجة نحن ويلين بحجة النقف ويلين تي لستاي توديو نحنكم بمن تايلو كريستوس سألو ما يتسرح ناتنا هو تقبل مقطع سلزورة ده تاي بتسقى نتسقى جن حجي نمن يتسقى زخوينو قدام يوحنس كل تقبل ساعة كل تي نأمن ترى دكوس نمل إتعلم تاي دايو نسخاتكم تقبلكم وآمنكم ونتسقى زي أمبارك زاربكم حجي ويتا مقبلكم كاب كل خمسة خمسة قال لكم حجي خاء أبيو واتكم كم تسفل ليو the same process يو حدش نجر يلن قالوا شو كل التشدش تي أمبار يسوس كريستوس ويتا يقبلكم تاني مجمعه أب أنا ورو يدبل قدام يوحنس كل التعسران شو منتن أب أنا برو أب كريستوس تبرو اسكي بليز لو مش الديتيل كأتي كن زاربينا very serious كسم بدك كأب جل جل بتعامل سم بدك سمع عنده أبوستل لو ما علت حنت حفظ تجاجي حاجة توريقة تبارك تقول له ميتي كم ميتي انتهي ميتي كم ميتي تبارك أي تبقى سنة كم قال أملاها خمسة كم أجر حد حاوك تطبخ هو تحلو ما يتقول له تزيل له نيم باب زيل له تلو تبارك تقول بقوله سرعة ميتي كم ميتي نخلت يوم جن ناتم هو تيرا أخونا له نخلت يوم درا أخلهم اتبرخ سناتو ما يكونن تزاري بدون تأكل الله إفسون حدا سلست اتب كريستوس غير زبارخ الناتني دم تقول ما قدرت بس ما يكونن بقدس النوم ما يكونن بخرس ما تحازي إس كريستوس بإيد يسوع يمت اتبرخ بناتهم تقول تا يكونن بناتهم قدس ما يكونن إيد يسوع يمت يا خم دي أجير تبرخ نودي هو نعنا سحبنا حرتب تب ناتكاس برخة تيم تقول أتي إفسون حدا سلست بكريستوس you know sometimes you feel like this كم زت خون ينو غزي أبير مسخهم كم زول حلوات طفعكم بردم سالو برخات نبيتكم دم ساي مسلني دقهم دعبيلكم غزي أبير يمسل ردي إيه لا زهي وتي ترى أنا خبرنا حجي سخم نك كاب دم سأنا بيت أمن دم سخم أنتم مسلو تأيدولوجي سي أبعدنا خيدن ده أبعدنا خيد زخون الساكريفايت تجبر على كاكو زخون مسوات أن تجبر على كاكو زخون نجرك مسخ كم كويت تمرتي كاو كونا متينا ده سيم حزنا يا مقد سالي حجي لسه عند تسلخهم أمانة متراي تحي تحمى ما تحب الرسول مسرح يبنا تسوع كل خس أنا منكم يمهر نيري لك بقولس منكم يتقبل يا خنير منكم يخاف لا نيري لك من يدرو سفلي تلا دمته وريدنا نابزن نافتن كنبل من قد تأفي نزر بعبع كنبل ما قد يكون الرخي بنا بدهم تطلع أخذ يكون عند بلسك العصر دشته أما قد كثيرهم دربي مخي تطلع أخيه تلخ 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 تموت تخلخي بهوة نبرو بالكود يكون كن دبل أتا ثم أتا خمود يكون كم ودي يكون كل سنة ما تطعنا تلخ تلخ كنا بالكلنا بتمنفس ولا بتسجد يكون نسويعنا ده سيء نبرخهم كم بتسجد بتسجد so number one دمت أدل نامني أبراهام قولوا معلت أنا يفوسني قولوا معلت أنا إن نقفني قولوا معلت زي أبراهيم بتحنني قولوا مع إيه زي وتيري عند الله كم أحواتي أم لا خلني من تايكم بس حنا تفضليهم زايوت نرى يا حواتي زايوت حواتي زايوت نزايوت حجي انت ايدي مستنى نعنا زي خبدنا حبو بو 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 ايدي هيوت كاي ترايكم كدو بدلنا كنو سيكونا كتمل لسا اي خال سومنا كنديد اذا عينس كنديد انا بعب لك اللو فاتك ادري زري ساعة تبل تأمل اخ بدي لك دي اللي خاي خون تمت اني تاسلسان شمونتن عمت تتبي ولا مزمركم ودي سرع عمتكوي تقول عسي كاسم راه تقول له دي اسرع عمتي انت ايد بنت 38 عمت تبكي 30 شمت عمت حد تصبي له 10 تخلط عمت دم دفسن زنبره واي دم ترى واد يفلت حصان ولا 10 تخلط عمت كم يا ناتنا كم يزربناكو لميدنا يكون احنا نس املخ بل حنتي 10 تخلط عمت دم دفسن نبر حنت سكنت فوسه تفلت سخا يلا كده ملو بملو نابناتنا توكل إني رأيو ملو ملو نابنا دمتي نابنا زبلي زرباتات كألنا شعوم سألو خبلك مسكرتني هم سبعة وعلو أنا كوي لكم نجزي أبير بيت سب سبكت مريض كايل سمع مزمور مريض كايل سمع تمرتات مريض كايل سمع مجبي سي أدل لكم ده مجبي كله يتبلعني خوم كله يتبلعني خوم إيه
جانك فود دبلو انت انت عينك كرتخ نسرحهم دنبلبلو خهم تقولوا بكا عيناي غط عيناي خبد يفلت كون يخو تلازي ابلالا عن سغاهم تفلطو يخو قال يخو بجيخو بيترانس يخو مالته قال قال لهم ام على تحنسا يخو تبلع قال قال لهم صوم نخلط يخو تغبروا يخو اي تي نسغاهم طعنا قرص خمي كم زحس منفساو نوتكم قصرت حزق اتبلعو مغبيو سيلكا جانك فود تبلعيتو على تلازي كويو زرارار ايام بلا سلك تصنحو واي زي هوتي كابلك بك هذا سيف كنت أنيحو تليفون صدقات دت تللي اللي بقتي أنا حبر زي أنا أقول لك برا بلك كل سنة أتبيك تللي اللي بلك حنتي حنت قال سوت خلاص بقى زي عيلتنا أتبيك هم يخلوا ميلكم كنوا نوكا كنوا نوكا رزقها هنو نوري خلنا برا أنا قال قال لكم أبزي نهوارا خستو إدال لكم نه باستر خستو إدال لكم نه وانجلا خستو إدال لكم دد ما تا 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 أبز حمشتو أوفيس علو زغبركم تخاتاتلتنا من البات لوم معلتي كريستوس يسوس كم تهيواتو زهابني هيواتي كبود اللي أمونين سحات صالت كتسالي دلي اتولو إذا أنا زولوك قال داد دحري دقمنا وكرم أملاخ نغرب قويتا يسوس يمسك نكالوخ قالك أخسمع قزيز تزهاب كاني أنا حتي أتنياي يناخي نسغاس لي كتبل كم سماي كم زمتاكا كم تسغالكا كم زموت كان تسيقاون أبيوان أملاخ كم زلخا ومولو لبي أمن بافيكا يمسكر الله ويتا يسوس هيواتكا كم ذهب كاني حج لبي هبك الله لا تقبل كاني تمسكن حجانه داقم توليده حتى فترة كوينه بسم يسوس امين.